پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی مکار مودی حکومت ہک پاسے پریس کوں حکومت دا چوتھا ستون قرار ݙے رہی ہے، لیکن ݙوجھے پاسے اسے ستون کوں کرچی کرچی کرݨ اتے تلی دی ہے۔ بھارت وچ پریس دی آزادی دے اصولاں اور ضابطیاں کوں بری طرح پامال کیتا جا رہیا ہے۔ مقبوضہ کشمیر اور بھارت وچ صحافیاں اتے شدید دباؤ ٻایا جا رہیا ہے کہ او مودی دے مکروہ کرتوتاں دی طرفداری کرن۔ جیڑھا صحافی بھی بھارتی حکومت دے مکروہ کرتوتاں کوں طشت از بام کرݨ دی کوشش کردا ہے، اس کوں ملک دشمن قرار ݙے کے نہ صرف قید و بند دی صعوبتاں، ہرجۂ عزت، تشدد بلکہ قتل کیتا ڄلدا ہے۔ سن 2021 وچ بھارت وچ چھ صحافیاں کوں ہلاک کیتا ڳیا اور 108 اتے قاتلانہ حملے کیتے ڳئے۔ 13 میڈیا ہاؤسز اور اخبارات کوں نشانہ بݨایا ڳیا۔ اس ڳل دا انکشاف انڈین پریس فریڈم رپورٹ 2021 وچ کیتا ڳیا ہے۔ نہ صرف کشمیر بلکہ پورا بھارت صحافیاں واسطے جہنم بݨ چکیا ہے۔ آزادی صحافت دا ڳلا دبایا جا رہیا ہے، منہ اتے پٹیاں ٻدھی جا رہی ہیں۔ کسے کوں غاصب بھارتی حکومت دے غلیظ کرتوتاں تھی پردہ چݨݨ دی اجازت نہیں ݙتی جا رہی۔ تریپورہ، مدھیہ پردیش اور اتر پردیش صحافیاں اتے حملیاں وچ سر فہرست ہن۔ اس ڳل دا انکشاف دہلی وچ قائم حقوق اور خطرات دا تجزیہ کرݨ والے گروپ سن کیتا ہے۔ سی پی جے سن آکھیا ہے کہ آلٹ نیوز دے شریک بانی محمد زبیر دی گرفتاری بھارت وچ آزادی صحافت اتے ہک بڑا حملہ ہے۔ 5 اگست 2019، جدوں بھارت سن یکطرفہ غیر قانونی اور غیر آئینی فیصلے دے تحت کشمیر دی خصوصی حیثیت کوں ختم کیتا، اس ویلے تھی بعد کشمیر وچ صحافت دے خلاف جنرل کریک ڈاؤن جاری ہے۔ کئی سارے صحافیاں کوں سچ آکھݨ دی پاداش وچ جھوٹے کیساں دے تحت پس دیوار زنداں کر ݙتا ہے۔ ضرورت اس امر دی ہے کہ عالمی برادری بھارتی مکار حکومت کوں صحافیاں دے خلاف غیر قانونی اقدامات اتے کڑی سزا ݙیوے۔